بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ برات و عزیزاں، مرچی قرآن مجید ءِ مئے تفسیر ءِ انشاءاللہ سیمی کسیں کہ آ سورہ فاتحہ الحمد ءَ شروع کنیں انشاءاللہ۔ اور پدا آخری سورت کہ قرآن مجید ءِ ہستاں، کسانیں سورت، ہماہانی تفسیر ءَ انشاءاللہ بیان کنیں۔ تو اولی سورت مئے اے درس ءِ انشاءاللہ سورہ فاتحہ ایں۔ سورہ فاتحہ ہما عظیم سورت ایں کہ اللہ رب العالمین ءَ قرآن مجید ءِ ابتدا چمی سورت ءَ کتا۔ چمو استا آئی ءَ گوشاں الفاتحہ، یعنی افتتاح قرآن مجید ءِ چمی سورت ءَ ایں۔ اولی سورت نہ ایں کہ نازل بیتا، بلکہ ترتیب لحاظا اولی سورت ایں۔ اور ہمے پیما اشی فضیلت اور اشی اہمیت، آئی ءِ اندازہ ما شما ادا بجنیں کہ اللہ رب العالمین اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے واسطہ ہمے شریعت کتا کہ ما ہر روچ اشیا نماز تہا بوانیں۔ اور نماز، پورے نماز یک برے نہ، بلکہ ہر رکعت تہا ما اشیا بوانیں۔ تو یک سورتے کہ آئی اے اندازہ وانگ بی، اشی معنی اشیں کہ آئیا اللہ کرا بلاہیں قدر و قیمتے ہستیں۔ اور ہمے پیما اے سورت ءِ ناماں چہ یک نامے ام الکتاب، یعنی کتاب ءِ اصل، کتاب یعنی قرآن مجید۔ قرآن مجید ءِ اصل ہمشی سورہ فاتحہ الحمد۔ ہنچو کہ ماتا گوشاں ام، پرچے کہ آ انسان ءِ اصل ایں، بنیاد ایں، چمودا چہ انسانیت آئی نسل شنگ بی۔ ہمے پیما چونکہ قرآن مجید ءِ اصل بنیاد کہ پوریں قرآن مجید ءِ معنی ہمے سورت توکا ہستیں۔ یعنی پوریں قرآن مجید ءِ خلاصہ اور موضوع اللہ رب العالمین ءَ اے سورت تہا جمع کتگا۔ چمو استا اشی گوشاں ام الکتاب۔ ہمے پیما اشی نام چہ یک نام سبع المثانی۔ اور ہمے پیما الصلاۃ ہم گوشاں، رقیہ ہم گوشاں۔ تو مختلف نام و صفاتی نام اتکگاں۔ تو اے اندازہ چمدا چہ مارا اشی شرف و اشی مقام اللہ رب العالمین ءِ اے عظیم سورت ءِ مارا معلوم بی۔ واجہ ابو سعید ابن المعلی رضی اللہ تعالی عنہ فرمائنی، بخاری شریف حدیث ایں کہ من نماز وانگ اتاں، نبی صلی اللہ علیہ وسلم منا توار کو۔ من جواب نہ دا، پرچے من نماز اتاں۔ تو نماز کے وقت من ہلاس کو، من اتکاں، واجہ گو کہ تو منا جواب چیا نہ داتا؟ من ترا توار کتا بیا۔ تو اے صحابی جلیل گوشی کہ اللہ رسول من نماز بیتگا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ اللہ رب العالمین نوشتہ، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول، وقتے کہ اللہ اور اللہ رسول شمارا توار بکناں، اے مومناں، گڑا شما بیایت۔ اللہ تعالی ہمے گوشتہ، تو بیت کینے۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ الا اعلمک اعظم سورة فی القرآن قبل ان اخرج من المسجد۔ واجہ فرمائند کہ من ترا قرآن مجید ءِ مستریں و عظیم تریں اور یعنی مرتبہ لحاظا مزن تریں سورت آئیا من ترا گشان گو مسیت درآیگا پیسر۔ تو آ کجام ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آخر فرمائند کہ الحمدللہ رب العالمین، ہمیں سورہ فاتحہ ایں۔ یعنی اشی اہمیت ہمیں اندازہ باز ایں۔ قرآن مجید ءِ اعظم تریں، یعنی مستریں مقام و مرتبہ سورت لحاظا کامل ایں، آ ہمیں سورت ایں، کامل ایں۔ اور ہمیں پیما آیاتانی تہا آیت الکرسی ایں۔ تو اے عظیم سورت، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث فرمائند، اے وڑیں سورت نہ اللہ تورات توکا اور نہ انجیل توکا اور نہ زبور توکا نازل فرمائنتا۔ تو اے عظیم سورت احادیث اش توکا دگہ اشی فضیلت بارہ باز اتکا۔ اللہ رب العالمین فرمائنے کہ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ بسم اللہ، اشی معنی ہمشیں کہ مدد لوٹاں چہ اللہ کہ آ رحمان و الرحیم، مزن مہربان و زبر رحم کنوکیں۔ ہر چیز ءَ مردم اللہ ءَ چہ مدد بلوٹی، اللہ ءِ نام ءَ بگی، بسم اللہ بوانیت۔ اشی ءَ چہ خیر و برکت مان بی، اشی ءَ چہ انسان ءِ توجہ اللہ ءِ نیمگا بیت، انسان ءِ دل اللہ ءِ نیمگا رو، اور اشی ءَ چہ اللہ تعالی خیر و برکت مان کن اور اللہ تعالی آئی ءِ مدد ءَ کن۔ تو بسم اللہ الرحمن الرحیم، اے ہر سورت ءِ شروع ءَ یک آیتے، ہر سورت ءِ شروع ءَ یک آیتے۔ بعضی علماء گوشن کہ سورہ فاتحہ ءِ یک آیتے، بلے سورہ فاتحہ آیت نہ ایں، سورہ فاتحہ الحمد ءَ شروع ایں۔ الحمد للہ رب العالمین، سورہ فاتحہ چمدا شروع ایں۔ تو بسم اللہ چہ بعد اللہ جل جلالہ فرمانی، الحمد للہ رب العالمین۔ الحمد معنی ہمشیں کہ تو توصیف ءَ بیان بکن گوں دوستی و محبت ءَ۔ ہما توصیف کہ آئی تو زبان ءَ بگوش اور دل ءَ چہ ہمے عقیدہ بدار اور ہمے ایمان بدار اور ہمے ڈولا ترا ای ایمان و یقین ببی کہ الحمد للہ، توصیف و صفت کاملیں، ہرچی کہ ہستاں درو اللہ واسطہ ایں۔ اللہ جل جلالہ ہما ذات ایں کہ آئی کمال مطلق ہما ایں۔ آ کامل ایں ہر لحاظ ءَ۔ آئی ذات کاملیں ذات ایں۔ آئی صفات کاملیں صفات ایں۔ آئی کار کاملیں و مکملیں صفات ایں۔ یعنی حمد معنی ہمشیں کہ تو تعریف بیان کنگ۔ تعریف بیان کنگ گوں محبت، گوں دوستی ءَ، دل ءِ دوستی ءَ۔ انسان وقتے کہ اللہ ءِ تعریف ءَ بیان بکن، توصیف ءَ الحمدللہ بگوشیت، اشی معنی ہمشیں کہ اللہ آ ہر لحاظ ءَ کاملیں، وتی صفاتانی تہا، وتی نامانی تہا، وتی ذات ءِ تہا، وتی کارانی تہا، وتی حکمانی تہا، اللہ رب العالمین آ کاملیں ذاتے۔ تو اے حمد، کاملیں حمد، کاملیں تعریف، مکملیں توصیف، اے صرف اللہ ءِ واسطہ خاص ایں۔ دگہ ہچ مخلوقے کہ ہستیں آ اے ڈولا تعریف ءِ مستحق نہ ایں۔ آ اگاں تعریف ءِ مستحق ایں یا حیثیت ءَ یا کمکیں چیزے ءَ آئی توکا اگاں صفتے ہستیں، بلے اللہ رب العالمین ءِ صفات کاملیں صفت ایں۔ تو اے عقیدہ دارگی۔ الحمدللہ رب العالمین، اے سورت ما شما ہر نماز ءَ وانیں، اگر ما غور بکنیں، فکر بکنیں پیسرا اشیا کہ اشیا ہمے معنی ءِ گوما مردم بوانی اور ہمے عقیدہ ءِ گوما بوانیتی اور ہمے ایمان ءِ گوما بوانیتی کہ الحمد سجیں تعریف، سجیں توصیف کاملیں اللہ ءِ۔ بزاں اللہ تعالی ہچ ڈولا ذات ءِ تہا، اللہ ءِ صفتانی تہا، اللہ ءِ کارانی تہا، اللہ ءِ شریعت ءِ تہا، اللہ رب العالمین کامل و مکمل ایں۔ اللہ جل جلالہ ءِ واسطہ ہچ نقص نیست ایں، ہچ کمی نیست ایں، ہچ کوتاہی اللہ جل جلالہ ءِ واسطہ نیست۔ تو الحمد اے یک سکیں مزنیں ذکرے۔ ہنچو کہ حدیث ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، احب الکلام الی اللہ، شرترین، محبوب ترین کلام اللہ رب العالمین کرا آ کجامیں؟ الحمد، الحمدللہ، سبحان اللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ تو الحمدللہ ادا گوننگو۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ افضل الدعاء الحمد، یعنی ما ای چیزاں حیالا بکنیں کہ ما نماز وانگیں، ما چے وانگا ایں، چے گوشگا ایں۔ اے انداز، اے توصیف بیان کنگ اللہ چے وڑا دوست ایں کہ اللہ رب العالمین گوشگا ایں۔ الحمدللہ، ہنچو کہ نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، افضل الدعاء، مستریں دعا ایں۔ پرچے کہ دعا دو قسم ایں۔ یک دعائے ہمائیں کہ عبادہ یا گوشاں۔ ما ہرچ عبادتے کنگا ایں، بزاں کہ ما لوٹگا ایں اللہ چہ، بزاں اللہ چہ ثواب لوٹگیں، بزاں اللہ رب العالمین چہ مدد لوٹگیں، بزاں اللہ رب العالمین رحمتاں چہ امید کنگا ایں اور اللہ جنتا لوٹگا ایں۔ تو یک قسمے اے دعایاں، عبادت درو دعائے، ثنا و ذکر اللہ درو دعایاں۔ اور دومی دعا ہمائیں کہ آ لوٹگیں انسان وتی ہما ضرورتا، حاجتا کہ اللہ کرا لوٹی۔ تو اے الحمد، اے یا، ہنچو کہ نبی فرمائے صلی اللہ علیہ وسلم، اے مستریں دعا ایں۔ اور ہمیں پیما الحمدللہ، اللہ جل جلالہ وتی توصیف بیان کن چیا، پرچی کہ انسان آ جاگہ نہ رستا، آئی فکر، آئی خیال، آئی علم، آئی زانت کہ آ اللہ توصیف شری سرا ادا کت بکن، آئی حق ادا نہ بی، بلے شری سرا، شریں طریقہ ادا کت بکن، آئی کت نہ کن۔ چمو واسطہ اللہ مارا وت سوج داتا کہ ما اے عبادتا اللہ گا بکنیں۔ اے یک عبادتے، اے اللہ صفتیں، اللہ کمالیں، تو اللہ رب العالمین دیما اوشتاتگے، آئیا بیان کنگائے۔ الحمدللہ، اللہ واسطہ تمام توصیف۔ رب العالمین، کہ آ عالمین، جہانانی رب ایں۔ ادا بندہ اقرار کنگائیں کہ اللہ جل جلالہ پوریں جہانانی رب ایں۔ رب معنی یعنی خالق، مالک، المدبر، المتصرف۔ اے رب معنی ایں۔ اے مارا ایمان آرگ لوٹی۔ ہمے ڈولا ما وتی ایمانا بکنیں۔ اے عبادت، اے ذکر، اے خالی زبان نہ ہاں، بلکیں اصل چیز ایمان ایں۔ ہمے ڈولا ما ایمان بیاریں کہ الحمدللہ رب العالمین، کہ رب اللہ تعالی، رب معنی خالق ایں، اللہ جل جلالہ مالک ایں، اللہ رب العالمین متصرف ایں۔ یعنی پوریں جہان ءِ اختیارات، پوریں جہان ءِ سنبھالوک آ اللہ رب العالمین۔ وقتی کہ اے عقیدہ تو زانت اور سکت اور ونت اور سمجھت، ایمان آور، اے اللہ سرا مستریں ایمان ہمشے۔ اور چدا چہ معلوم بی کہ اللہ وقتی کہ رب ایں، وقتی کہ خالق اور مالک ایں، اے دگہ درستیں عالمین، اے جہان، اے دگہ درست، اے مربوب ایں، اے درو مخلوق ایں، اے اللہ ءِ محتاج ایں۔ پرچی کہ ایشی دگہ یک ذات سنبھالگا ایں، دگہ یکے پیدا کتا، دگہ یکے آئی ءَ رودینگا ایں، آئی ءَ تربیت کنگا ایں۔ تو خالق، پیدا کنوک اللہ ایں، ہما کہ آئی ءَ ما انسان ہچ نہ بیتگیں، ہچ جوڑ نہ بیتگیں۔ آپ ترمپے ءَ اللہ جل جلالہ جوڑ کتا۔ ہنچو کہ اللہ رب العالمین فرمائنے، افرأیتم ما تمنون، کہ آپ ترمپ کہ انسان مات ءِ لاپ ءِ تہا، رحم ءِ تہا جمع بیت، ایشی ءَ کئے یک صورتے ءَ جوڑ کن، کئے یک شکلے ءَ جوڑ کن؟ کئے انت کہ آئی ءَ پوست و خون اور گوشت اور پدا روح اور پدا عقل و ہوش اے درمان کن؟ کسی کار نہیں۔ ہمے آپ ایں، پورے انسانیت آ جمع بہ بی، آ یک جاگہ بہ بی، آ اے آپ ءَ ایر بکن، انسان جوڑ کت نہ کن، انسان جوڑ نہ بیت، علم والا جوڑ نہ بیت، روح آئی توکا مان نہ بیت، الا اللہ جل جلالہ بلوٹی۔ تو اے پیدا کنوک اللہ رب العالمین۔ أأنتم تخلقونه أم نحن الخالقون۔ شما اے آپ کہ آ مات رحم توکا بیتیں انسان ءِ، آئی پیدا کنوک کئے انت؟ اللہ رب العالمین۔ دیما اللہ رب العالمین فرمائے، أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ ہمے کشت و کشار، ہمے نیبگ، ہمے ثمرات کہ ما آئیا کشگائیں، کشوک آئی اللہ توفیق ءَ چہ ما انسان ایں، بلے آئی رودینوک اللہ ایں۔ اگر اللہ بلوٹی کشت کشار ہچ ڈولا نہ رودیت، ہر چند بکش، ثمرہ کل بکن، براں کل بکن، بلے آ نہ رودی، دا اللہ نہ لوٹی۔ اللہ شی رودینگائیں، اللہ شی مزن کن۔ اور اللہ رب العالمین آئیا و مختلفیں رنگا کن، آئی پل پدا مختلفیں آں، ہر یکے تام آ یکے دومی فرق ایں، ہر یکے رنگ و صورت، ہر یکے آ فرق ایں۔ تو اے کیا کتگاں؟ پیدا کنوک اللہ ایں۔ ہچ انسان ءِ طاقت نہیں۔ کمتریں چیزے اللہ تعالی مثال داں کہ شما ہماہاں کہ توار جنے اللہ بغیر، آ یک مکسکے پیدا گاہ نہ کتا۔ یعنی کمتریں مخلوقے، کمزورتریں اللہ مخلوقاں چی یک مخلوقے۔ بلے ای مکسکا ہم انسان آئی جوڑ کت نہ کن، پیدا کت نہ کن۔ ہنے اوشاں کہ رموٹ سرا انسان بنائینتا۔ یعنی پوریں دنیا یک جاگہ ایں، یک ریموٹے بنائینتگے انسانے۔ بلے اللہ رب العالمین سبحان اللہ آ ہم انسانے نہ بنائینتا، شما نہ گوشیں کہ آ پیدا کتا، بلکہ اے جوڑ کتگے۔ انچو کہ دار ایں، دار حقیقت اللہ جوڑ کتا درچک، بلے آئی نجار زیرے، استاد زیرے، دارا پہ دروازہ گڈ کن۔ ہمے ڈولا اے سیم و آسنا اشاں یک چیزے اڑ کتا، بلے حقیقت پیدا کنوک خالق اللہ رب العالمین۔ آئی توکا آ ڈولیں علم نہیں، آئی توکا آ ڈولیں زانت نہیں، آئی توکا آ ڈولیں زندگی نیست، آئی توکا آئی روح نیست۔ تو پیدا کنوک اللہ جل جلالہ۔ ہمے پیما اللہ رب العالمین، مکہ کافر و مشرکاں وقتے کہ ہمے اعتراض کو کہ اللہ چون مارا پیدا کرندا، تو اللہ رب العالمین فرمائیں کہ أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه۔ انسان وتی جند تہا بچاری، اللہ آیات، اللہ نشانی، اللہ کبریائی، اللہ عظمت ادا واضح روچ ڈولا روشنائیں۔ اللہ تعالی فرمانی کہ انسان اے ہڈاں پدا جوڑ کنگ وتی جاگہا، آئی بنان، آئی لنککاں ہم من جوڑ کناں۔ تو اے لنککاں ما بچاریں تو ہر یک انسان یہ لنکک یکے دومی پرک کناں۔ چمو واسطہ مرچاں شناخت کارڈ بنائینے لنککانی جاں اور کارڈے کشے لنککانی جاں۔ پرچی کہ اے یکے دومی ہمینچو فرقیں کہ ماتے، پتے، چکے، ودمت براتانی سجیں انسانیت لنکک، حالانکہ انچکیں فرق نہ کن ظاہرا۔ گوشتے، پوستے ہمے ڈولا، خونے اور ہمے ڈولا کسانے، اے نہ کہ یکے سک مزنے، یکے سک کسانے، ہمے اندازہ درست۔ بلے ہمے یکے لنکو ہر یکے پنچیں لنکوک دومیگا فرق کناں۔ تو اللہ تعالی گوشی کہ ما اشیا ہوں قادراں پدا دوبارہ ببنائیناں۔ تو خالق اللہ رب العالمین۔ ادا ما رب معنی وانگا کہ رب معنی پیدا کنوک۔ رب معنی ہما ہیں کہ مالک ہیں۔ اللہ ملکیت شامل ہیں۔ مالک دنیا توکا ہم اللہ تعالی گوشتہ لہتے مردم چیزانی مالک ہیں۔ تو وتی مال مالک ہے، وتی زمین مالک ہے، وتی جاگہ مالک ہے۔ بادشاہ مثلاً آ بادشاہ دنیا ہے، بلے اے مالکیت اے ناقص ہیں، اے شامل نہ ہیں۔ ما اگاں وتی مالکاں، بلے ما اے دگہ دنیا ءِ استانی مالک نہ ہاں۔ اگاں یکے یک علاقہ ءِ بادشاہ ہیں، بلے درستیں دنیا ءِ بادشاہ نہ انت۔ اللہ رب العالمین ءِ مالکی ہما ہیں کہ آ مکمل ہیں۔ دنت، پچ گیپت، زندہ کن، کشیت، اللہ جل جلالہ۔ ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ وقتے کہ جنین چک وفات بی، واجہ وقتے کہ تعزیت کو، تسلی دا، مارا ہوں ہمے ڈولا گوشتا کہ للہ ما اخذ وللہ ما اعطى، کہ دیوک اللہ رب العالمین، اللہ ای پچ گپتا، اللہ بیتا، اور اللہ رب العالمین کے ہستیں دیوک۔ تو اللہ رب العالمین مالک ہیں، المدبر، اللہ رب العالمین چلائنوک ہیں، پوریں جہان ہے، رزق و روزی دیگا ہیں، سنبھالگا ہیں، شپ کاری، روچا بارت، ہوران کاریت، ہوران بارت۔ ہمے پیما ماہ، روچ، ہر یکے وتی مطابقا روگائیں۔ اے زمین، اے آسمان اللہ درست داشتگاں، وگرنہ اے جہان نہ روتیں، وگرنہ اے جہان نہ چلیت، وگرنہ انسان نہ روتیں، تا اللہ رب العالمین ملوٹی۔ تو رب معنی ہمشی، رب العالمین، تمام جہانانی، تمام مخلوق، تمام انسانیت، عالم، ہرچی کہ ہستاں، اللہ چہ بغیر درو عالم۔ جن آ جدا یک عالمی، انسان جدا عالمی، ملائکہ جدا عالمی۔ تو اے درو عالم ہرچی کہ ہستاں، عالم معنی چہ علم آئیں، علم معنی نشانی۔ انچو کہ جنڈی ملک نشانی ہے، یا کہ جنگ توکا وہدیں جنڈی چست کتا ہما کمانڈر کو ہما گروپ نشانی بیتا۔ تو علم یعنی ای عالم درو دلیل ہیں، نشانی ہیں اللہ رب العالمین عظیم مزن قدرتانی۔ تو ادا ما شما وانے الحمدللہ رب العالمین۔ گو ہمے ایمان گوما بوانے، گو ہمے تصدیق گوما، گو ہمے یقین گوما کہ تمام جہانانی رب ایوکا اللہ جل جلالہ، دگہ کس نہیں۔ اے دگہ درو مخلوقاں، اے دگہ درو مربوباں، درست سنبھالگ بیگایاں۔ ہرچی کہ مخلوقے ہا، آئے اولیاء کرام بباں، آ صحابہ کرام بباں، آ انبیاء کرام بباں، ہرچی کہ ہستاں، درست اللہ دست چیرایاں۔ اگر اللہ بلوٹی ہما چیزا بیت، اگر اللہ رب العالمین نلوٹیت آ نبیت۔ تو ادا وقتی کہ ما ای چیزا اقرار کنیں دلا چے، وقتی کہ ما اشیا سمجھیں، تو ادا ما وترا ہمے چیزا سمجھگائیں کہ ما محتاج ہیں ہر چیزا اللہ ہیں۔ پرچی وقتی کہ رب اللہ ہیں، سنبھالوک اللہ ہیں، کشگ زندہ کنوک اللہ ہیں، اور ہمے پیما ساہ آرگ و برگ ای اللہ رب العالمین توفیق چے۔ ادرو وقتی اللہ ہے گا تو ادا اللہ عظمت مارا معلوم بی، اللہ عظمت و مزنی کبریائی مارا معلوم بیت۔ اور ادا چہ محبت ہم معلوم بی انسان، انسان بایدیں گوں محبت، گوں دوستیا ہمے اقرارا بکن، گوں دوستیا، گوں دلیگا ہمے ڈولا بگوشیت، ہمے ڈولا ایمان بیاریت۔ وقتی کہ درو اللہ نیمگا چہ بیگایاں، رزق و روزیگ، حیات، زندگی، توفیق، درو اللہ نیمگا بیگایاں، گڑا انسان درو محتاجاں، درو محتاجاں۔ چاہے آ ہر انسانے بہ بی، چاہے انبیاء کرام بہ بن، چاہے اولیاء کرام بہ بن، چاہے ہر وڑیں ولی و بزرگ بن، درو اللہ رب العالمین محتاجاں۔ تو اے آیت چمدا ما شما بس کنیں، انشاءاللہ دیمے درساں پدا دیمے آیت بیان کنیں۔ اللہ رب العالمین عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔